ہو منی ہوٹل ءَ مچی سیریں مردم آتکگاں۔ ہاں، بگوشا شمارا چی چی لازمی، بگوشا جلدی چون ہوٹل ءَ گندگا سک رش ایں، ما سک بزی آں۔ 100 پکوڑا، 100 سمبوسر، 100 آلو چپس، پنچ چا، جلدی زور بیا، ارجنٹ، 5 منٹ توکا، ٹگل چہ منی دیما چے۔ چی ارجنٹ؟ گھنٹہ ہی و لگی۔ عمر ساری۔ اے ہوٹل والا اے سرا کچپی آورتاں۔ وشاں بھائی۔ او، سک وش چا۔ ورتی۔ شما انسان ءَ چیے؟ اے کچپ ما آرتگاں، چپس ءَ گو، سمبوسر ءَ گو، پکوڑا ءِ واسطہ۔ شما ہر ایک کا دراتا پیسر کچپ وارتگاں۔ بدو۔ آؤ وا، ایشاں بیال بو، فوراً برو دگہ بیار۔ ورے بچکاں ٹھینٹ ورے۔ ارے ہوٹل والا ترا چا گون تئی کچپ کجا؟ برو کچپا بیار۔ بلے کچپ کے وجہ۔ بھکو شما ایوں ہلیتا، منا را داتا کچپ رانتا، ادا شما ایدیم و آدیم کتگا۔ شاباش منی زرا کشے، شاباش۔ چی چکا تی زر؟ تو بیل ما وطنی لالا۔ تو وڑے الطاف بیل ما وتی دئینی۔ اپرس بیل ما وتی دیاں، وتی دیاں۔ تو بیل ما وتی دئیں۔ تو بنے، تو گونڈوی وتی جاگا، تو بنے ما وتی دئینی۔ الطاف تو بیل ما وتی دیاں۔ اپرس بیل ما وتی دئیں۔ تو بیل ما وتی دئیں۔ پو، اے سنگت سخت پاکاں یار۔ یکی دومیگا جان دیگا، ایشی منی دیں، ایشی منی دیں۔ شاباش زرا کش منی کا۔ شما چو سرپد نہ بے، یک طریقہ ہستی منی کرا۔ گڑا حامد بگوش چہ طریقہ ای؟ طریقہ ہمیشی، ہوٹل گول پہ گولی تچنے، ہر یکی پیس رکھے، زر ہما بداں۔ شمارا قبول نی؟ ہاں، قبول نی۔ آ دے لین پہ گڑا۔ دے لین پہ۔ شری، 1، 2، 3، گو۔ اشی نو کے گوشی؟ اشی من گوشی۔ پکا تو گوشے؟ آؤ، پکا گوشی نی۔ شری، بگوش۔ شما ریڈی ہے؟ آؤ۔ آؤ، ریڈی۔ 1، 2، 3، گو! پیتا چکے مارا در گون نیستے۔ ای و سکیں جگاڑاں، ای شتاں، تو نو شر پریشان بو۔ نہ کنے، ہاؤ، ہاں؟ ہاں۔